تو نہ چرنگ لوٹائے تا ایندا۔ ولی یہ چے روشے میں اشکنگا۔ تو ہم کر بھڑے مردے پیسگا ہے۔ بلوچی سنگا بندی ترا خبر نہیں۔ ابا من نہ سمجھاں۔ تالائی چی گوشگے؟ موالی، وحید مئی گرا داں زرت وقت۔ سانگانی چکا سانگ نہ بیگا۔ جے وحیدار دا ویند گٹو دی وحیدار دئی۔ بوتار وحیدار دا دی ہمو من نگا، من نہ دا سکا دوں۔ من یارو ماہیا نے بھاگیا دا سکا۔ ہمایا مئی چی دو، منا تو خبر ہی نہیں۔ سمندر خان تا یک شیطان مردمے۔ ماما گوھر صاحب کا میڑے نت۔ میر نہ مرشی وحیدر دیانی نہ بانگا دیانی۔ باقی من نہ کروں، کدے دھاؤ نبی۔ بھلے دیوار اتھلی تو اتھلی۔ جے کدے منا جاوید ءَ کشت ہے نا، بے دا منا خوشی برو۔ جاوید کچا ما استا۔ باقی سور نبی مئی سرا۔ موالی ہمیں مئے بلوچی رواجا خلاف ہیں۔ کھکی مرچی ہچو کھنے تو بانگا ہر مردم ہچو کھت۔ گڑا ما نندوں پرائی سانگاں گروں نا۔ چیئے شرما کھا، چیئے حیا کھا۔ آدی تئی گوارزاک دری نیات۔ میر صاحب، جیکڈیں وحید می گوارزاکتے، تو امداد می دشمن چ؟ ہماندنی گوارزاکتے، آندنی بچہ ہیں۔ باقی منا رواج پرواہ نہیں۔ منا پیسو کپی، پیسو۔ صدر، بھلائے نے، ہم ترے جوتا جنانے تو زندگی بھر یاد کھنے۔ تا تھا مڑس من ہوئے، پرائی سانگا کھپائے نہ تھا۔ کھڑو بھی میں اوتاکا شی، نہ تو بچھڑا کھنانے۔ ایر منا اوتاکا دڑکو نہ دے۔ اوتاکا متی کو نون ورگا نیاگا۔ جنک مئی، مئی مرضی ہے۔ مرضی راسیا ہے، بینگی یار بیانی۔ تھمئی سرا زر گرے۔ نخا تھی اوتاکا ما۔ روگا، روگا۔ چما سور کنگے۔ مانا پجانو منا۔ در چمئی اوتاکا۔ جاوید، مرچی باز خوش ہیں۔ خیر تو ہستیں؟ ہاں گڈی، مرچی میں باز خوش ہاں۔ دیر وا میں کارا کنگا تھا۔ نوجوانے پیدا کا پدا دیا ہمراہ ہے۔ پولیس آئی رندا۔ کہ تو آئی پلال اندرا لکھے نگانی پولیس شدا ایوٹا آئی جان بچائے تو۔ مرچی ماہلی آتنگا لوگا۔ واہ من شیر واہ۔ اے تو تھا بھلا کار خزے۔ گڈی؟ وہی تاں شدا نظر آنے آئے لوگا نہیں چھے۔ آ تو شدہ بزاں پہ گبر آرگا۔ تھا نند، ما تھرا پہ نگنا بیاراں۔ نہ گڈی۔ مئی دل گوشگیں مرشی سجے روش تی دیدارا کھناں۔ تئی سریات جھنڈ نواں کھا مارش۔ الے چھے حیاتی ہیں، ساہ سرا کو اعتبار نہ۔ مرشی ملاگا نشتی ابھی۔ نہ سنے جہانگیر، نہ سنے۔ یا بھلا ہے ککڑے۔ چکا بیڑی بیڑی ہے۔ او شانتل، او شانتل۔ اللہ کور ہو گئے۔ بس تو نئے نئے انٹرنال۔ ککڑ تو نہ کھانا ہے۔ سر مزو ہے۔ ساک سرا۔ واہ جو چرسے آختے۔ ہائے۔ اے کردار چرسے۔ واہ، واہ، واہ۔ یار بی غلط ہے۔ کمدار، شما ہمیں ہندا بوشت۔ من را ماما گتا۔ باڈی گارڈ میرا بوشت۔ واہ، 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 واہ۔ ککڑ، ککڑ۔ ککڑ، واہ، جنکو۔ ککڑ شدے۔ ارے ککڑ شدے۔ آپ نے ککڑ نہیں۔ بیا نشوا۔ اے ظلم کری۔ ارے یہ چیا ہے؟ بڑا خوش ہے۔ کیا ہے؟ یہ بڑا خوش ہے۔ سبا برقرار ہے۔ اللہ احسان۔ تو بڑا بھی خوش ہے۔ ماما برزا نے۔ نہ بایا۔ برزا۔ ارے میرا ماما برزا، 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 برزا۔ ماما ہے میں۔ مطلب، 300 ما دے دیا خان۔ اے ہما 50,000 انت۔ 50,000 انت۔ ماما جانی کے 50,000۔ بر خرچ۔ یا دا جا گیا۔ ہاں، دا گیا۔ نہیں، دسواں دینا ہے۔ دا گیا، دا گیا۔ گیا، دا گیا۔ دا جا گیا، شاہی۔ ہاں، ہاں۔ پیسہ ما تر دیاں۔ ہاں، ہاں۔ بانگا 3 لکھ زمین ملی جائے۔ اب میری جاہے تو 3 لکھ روپیہ بانگا دے۔ بانگا دے نہیں، ہما حکم بھی۔ یاد کنے، ہاں؟ بانگا ما ودے نہیں۔ ماما، پنچمی روچے، 4 بجا فکس، مچائیاں خاران ہے۔ پیر صاحب، موڑی شانتل تھرا داو۔ باقی تو ہستے یا بائی یا بیار ہے۔ یا لوگ لے کر تھرا گو چی حساب ہے۔ قرآن؟ ہو با۔ سب تیار بھی ہے۔ ہو با۔ ہاں نا؟ ہو با، سنے گے۔ جا گھر کھڑے بھی۔ سنے گے۔ ما جزو ہاں۔ ہو با، ہو۔ ماما۔ ہو با۔ ماما جا۔ ہو با، ہو۔ ہاں سر۔ ہاں سر۔ ہاں سر۔ 50,000۔ ساک کتر پورتی ہے نبی۔ اے مئی خرچو ہے۔ باقی گل کپتی ہے تھی، مانے وری گل کپتی ہے تھی۔ من تو آنی اے سگریٹ آتی مزو رو گولی چکا۔ گولی چکی۔ ہاں۔ اڑے مولی! مولی! ٻاهر ايندي اڄ۔ وڏو گند ٿيندي۔ مولی! خیر ہے؟ مائي تون ڪير ٿيندي؟ اسان زناني سان ڳالهه نه ڪندي. موالي تون ڇا ٿيندي؟ مان موالي جن کي، موالي مئي ابا آهي، مئي ابا. اهو لعنتي تنهنجو پيءُ ٿيندي. انهيءَ کان بهتر آهي تون ائين بک مردي. اهي لعنتي رسي پئسو کائيندي، اها هوندي ڪاٿي؟ اڑے قلندر شی پاڑا پٹا۔ چپ کاغو نشتی کے۔ ارے بنا سفر ہے تے۔ گوشت ہے میرا۔ اڑے، ہمیں لوڑا۔ اسان کي پئسو نه ڏيندي اسان ايندي. موالي ته اسان کي پئسو ڏيندي، اسان ڇو ايندي؟ منی لوگا منی نیاد۔ ارے، چکا کو۔ لوگا چکائی کا۔ ہاں، کیوں سونا ہی؟ ہندی۔ ہندی۔ چو ہندی؟ اساں جو پیسو تو دے تو چو ہندی، اساں کی تھا چٹی ہوندی، اساں جو پورے والے۔ ارے۔ میر صاحب، ہما روشا ما ترا گشتان، آخر ہمائیاں بیتے۔ بھئی، تہ پریشان نہ بی۔ من وثی مردم ششتا ہاں، آئیاں لوٹائیں تگاں، اے دا ذلیل کھوانی من، ذلیل۔ میر صاحب، ماما وثی جنکے سانگ کھنائے تو اشتے، سمندر خان بچا۔ سمندر خان ہما جوڑو گشتے، ہما جوڑو بیس۔ سمندر خان منا دے لیکھا گئے بھی نہیں۔ ہے وحید، سمندر خان ہم کر، مڑس مانو ہے، کسے یار پجارا دی نہیں، گردن ہم گڈانی۔ نی سمندر خان ءِ لوگ ءَ جنت کھئے، پر خوشی ءِ نہ، ماتام ءِ، ماتام۔ وحید، جے ترا گو ہچو کھدئی، ترا ہتھیارا دیاں، مردماں دیاں، برے جنگاں کھنی، یکے دو خوش بیا۔ جے کھسے نیاما آخت، ہماہاں خوش، ہمائی لاشاں مئی گرا ادا بیار۔ میں ود پولیس ءَ دیم دیاں۔ ہمیں مسئلو حل ہمگا بی، بلے چیت بی، ما ایشر نیلاں۔ خوشانے، خوشانے۔ کھڑو بی بھائی، ترا توپکا زیرا۔ او ڈاکٹر۔ ارے بابا۔ او ملا بدل دے۔ او ڈاکٹر منا چیک کر۔ آئی۔ نہ بچے۔ آئی، دائیں، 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 خدا نہ کنے، دائیں۔ اس میں 10 سال گھٹ چکو۔ آفر۔ آئی۔ مشکل بچے۔ آئی۔ سور کیا ہی تو؟ ارے درد، درد۔ ہاں، کیا ہی تو؟ آئی، درد، درد۔ کو نشہ کارت۔ کمپاؤنڈر۔ آئی۔ جنے تو ہی آ۔ آئی، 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 ابا۔ ارے یار سے۔ درد لاپ آکسیجن کینا دی ڈاکٹر۔ جانور ہے ڈاکٹر۔ ہائے۔ جانور ہے۔ ابا رے، نی کدا بیارے ما۔ جانور ہے ڈاکٹر۔ او ڈاکٹر۔ چلو مارا دوا دے آؤ۔ لانتی ڈاکٹر، ڈاکٹر، لانتی منا تو۔ منا چی خبر، منا شا باز کو۔ بار بھی پٹے ہے۔ اے، ابا کی بور تھی میں با۔ اے، پوسٹ کڑو کن منا۔ کڑو، کڑو۔ پارا قرآن پٹی ڈاکٹر کا درد لاف میں سیچنا پتوا دے لگی۔ جانور ڈاکٹر۔ ارے سنے پکو میں ڈاکٹر نا پیدا۔ لوسی میں چنگے ڈاکٹر۔ جانور ڈاکٹر ہے نا؟ منا چی خبر دیا، تو چرچا بات چکا ہمیں کریا۔ پکا چنا۔ پیسو دا جانی من پار پٹی، منا پٹا دونوں خودی سجو۔ دزو۔ کل پارا پٹا جی مار کوئی صحیح۔ امداد، امداد بچ، امداد۔ اے چے ظلم بیتہ ماما، ماما اے چے ظلم بیتہ، اے چے بیتہ؟ سردار، صوبیدار ملک ءَ آس چکائیں تو اشتا۔ ہمشی بلا کن۔ او سالے، ہمشی بلا جوان کنوں۔ سردار، وڈیرے اندھ کو اندھ، پر ہمیشانی پاڑ پٹگی۔ سردار، جاوید خان ظاہر نہ ہے، بکھوئے۔ سردار، ما نی ہوشیار بیوں تے بھلا ایں۔ اڑے صوبیدار کھڑا ہشکر بچے۔ ہمن کے بشٹا ٹھوکانی نے۔ بوٹیانی ذرا ذرا ہتڑا تھی کتو۔ ہمے ٹھوکا من یاد کنے۔ میرے گی پروشا کلان استے۔ پر میں ہمے وصیت کنو۔ میرے ضرور۔ لیکن پھدا قدم دے نوازی رے۔ حاضر سردار۔ ہمے سوچے دشمن ءَ مار خاتمو کنگی۔ ہر قدم چکا اگا سوچے دی۔ بھلا نوا۔ ماسات جاوید ظاہر نہ۔ ہمشی ءَ معلومات آکھنا نہیں۔ تھاوٹا شدی۔ یکے تمار یار ہمشی ءَ گنتی باز یار باز۔ آند مستیں مردے خبر نہیں نکل۔ الے تھا کہ ملک چھڑے۔ ما دا جنگل ءِ زندگی انگت۔ سردار اللہ خیر کنتی۔ بودونی ما انشاءاللہ۔ اگر تیا مکن۔ اٹھا۔ ہمے ذمہ داری تھنیے۔ جاوید ءِ جاک تھرا کھنگی۔ جاوید تھا علاقہ مانے تھا ہند ہے۔ مار یار ہچ تو معلوم نہیں۔ سمجھ گئے؟ ہاں سردار، تئی حکم میں پھولانی بے گئی۔ کیا؟ مرچی یار بیائے ذرا چکرے جنوں۔ مزہ ایک ٹیم میں بھی جھنگا کھٹو، کھٹو۔ جاوید بچ۔ جاوید بچ بھی تو تھا۔ درا چرگا۔ تو منا چے کنے، ما جاوید بچ۔ گند کہ ما ترا چے کنگا۔ سجیں برشٹانک زری زری کھڑے لگانے۔ مئیں ابا ایندا نہ ایں دراس۔ چاچا! چاچا، مئیں بچہ! کفایت! ترا چے پیسے؟ کفایت! اے ظلم کئے کدے؟ کفایت! لشکر خان اشکر کشتے۔ لشکر خان؟ لشکر معصومہ کشی؟ چورو ار سے مارے وارتا۔ کام کا زمیندار نام خراب کنگے۔ صاحب، جاچا دکھا، نوا جائی لشکر خان زیادہ۔ اڑے، ترا چے خبر ہے لشکر خان کشتا؟ برے شیا دفنے، گم کن۔ نہ صوبیدار، ترا گم نہ کنانی، ترا اے کنانی۔ من ایف I R کتے، وڈیرے آر گرفتار کن۔ بھیڑے، تھئی چونا رو وڈیرے آر گرفتار کنا۔ پر چے ثابوت ہے؟ اصل ڈی ایس پی بچے، تھئی چونا چکا کے گرفتار کنا۔ ارے زیرو دیا گندا، دفنا بر۔ صوبیدار! دستا کش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بتا تو بسم اللہ۔ نند، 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 نند۔ بتا تو چنگا سے غریب آسان۔ اشکر موسیٰ گرفتار کھدا صوبیدار۔ بوتر موسیٰ چے؟ موسیٰ پھرے دے گرفتار کھنا۔ صوبیدار، درا کش چھٹکو تے دئی کمے مئی دلے تے ٹھری۔ حاضر بوتر، تھا گوشے من کار نہ کھنا۔ بوتر حکم ہے تے، تھانو تے شمار پکڑ دو۔ باقی میں شی برت گیرو۔ ہرچی گوش صوبیدار، باچکواں گوشے، بوریاں گوشے، پیسواں دیانے۔ پر موالی ار ذلیل، ذلیل۔ بیا ہے، موالی اکیلو ڈھنگ۔ تنویر، موالی کھن۔ او صوبیدار، صوبیدار، میں حالات اشکو۔ اے، اے، چل سادنی تو لالا ٹائم بٹ کوئی نہیں۔ اے، اے، سورے بورڈ وار ون بڑا گاتے تو سورے بورڈ وار ون۔ ماما، مزو وقت ہے۔ جوان نخلوے لشکر خان، تمنا جوان نخلوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ ارے منا بڑا کو مسئلو ہی نہیں۔ بوٹی بوٹی کھنو۔ صوبیدار۔ بوٹی بوٹی کھنو را۔ تھرا دی زندگی نیلت۔ میں بانے جا۔ خبر ہے۔ میں بانے جا کندار، کندار۔ ارے بس کر۔ صوبیدار، شیار مرچی نوا بلے۔ صوبیدار، بینگار زیر بر اندر آؤ۔ اصغر، مانا اگے تے دھاڑیلن اندھیرا ہیں۔ واپس برو نفری زیرو شا گڑو حملہ۔ صاحب، جی۔ ایس پی صاحب اش پرمیشا گروں، گوڑ اسی جگہ حملہ کنوں۔ بس میں اندر ہم آس بلگانے۔ جاوید نام نشان مٹاں کھلانو۔ صاحب، تکڑا نہ کھن، چیئے سوچ سہی۔ ہاں، شریف مردم ہے۔ انجا ما تکڑا کھنا۔ سجے ملک آس بل دوشتئی۔ تو صاحب، جاوید سے زیادہ وڈرا ظالم آ۔ اور وڈرا چیا پرش نہ کھن گئے۔ نہ بابا، کھئے گوشگے وڈیرا ظالم۔ وڈیرا تو میں ترے متبر۔ صاحب، منا کسے تو گوشتا، آخر مد جیو ہے۔ ہمیں ڈروگی بابا۔ جز بس۔ تھئی مرضی۔ چلو ٹھیک۔ بس جز اٹھے۔ صابر! او صابر! بابا منا بکش! او صابر! بابا منا بکش ترا منا! سیمی روچ مار چرس نہ یار، من مرتگ۔ شمارا غیرت نہ، شمارا یار دیگہ منا چرس نہ دیو۔ چرس نہیں؟ ہاں؟ مارا گوشتے مارا چرس بس یار، بھنگ بس کھوٹے ہر کے وات کرا تھا۔ پیشہ مرتگ، نی گوشگ۔ لعنت نو، دیم ابا ہمیشہ کچھ بے بلے یار، مار چلا گئے۔ استغفراللہ۔ ابا یہ ٹھیک ہے۔ ترا کن بلی مرتی، بلی۔ بلی نہ مرتی، بینگ مرتی۔ لا، تو الٹی میں در کو۔ بینگ مرتی۔ ارے بینگا گھوٹ۔ بلی۔ یا صاحب ہے، بڑا کشے چلا گئے۔ برو موسیٰ، من ترا آزاد کناں، منا خبر ہے تھا بے قصور ہے، من ظالم سجم چے کناں۔ ابا منا کش خدا من ابا، ما اصل بابا، جنک تو مئی مرتا ہے، دیر تا تو منا بند کرو، یار یہ چے قانون ہے؟ سیمی روچ منا چرس نہ چرس، اے مغز صفا آؤٹ ہے، تو مغز آؤٹ بھی ہے نا، تھا شکا غور نہ ہے۔ اللہ، جیل ہے منا پرواہ نہ ہے، کاٹ نہیں ہے 200 سال میں پیش آ۔ صاحب تو اپنا شے یقین آ گیا بابا۔ اصلی لو لو ہے۔ ہاں۔ او۔ بس من شرال مٹانی گزی تمی بیچے تے۔ اللہ۔ اب میں تو بھائی، من ساری۔ باقی منا گرائے تو سمندر خانہ، ہمیں منا دی یقین ہے۔ بابا ٹھیک ہے، گوار داختے ولی نیت نہیں۔ میں لوگ تباہ بھی نہیں۔ میں جنکے یکے آواز برت چلے۔ جاوید بوٹی آورا لیلانی۔ تمنا پھر صاحب خدا۔ سندری۔ ہاں، ایشا کھول۔ ہاں، حاضر۔ او صاحب، اللہ تئی تو آفیسر آئے، میں بلوچستان آؤ کر۔ باقی سبیاڑے۔ دیکھو، بھنگ، بھنگ ہے، موٹر ہے۔ اصغر، موالے کشوا سٹکو دیونی۔ پر سر، مت موالے یار اشتو۔ اشتے؟ کھیں چونا اشتے؟ اندی انچارج ماوا یا تھوے؟ تھوے جی من مانیا کنگے دا۔ کسے کھول تو نہ کنگے؟ صاحب، آں تا بے گناہ۔ ما بے گناہ کو تو شیف بلا۔ میں سزا ترا ضرور ملی۔ صاحب، ود تھا منا بدلی کرے نا۔ تھا منا دانا تو نہ دے نا۔ دانا دیاں یا نہ دیاں، تھے بلو میں ضرور کھنا۔ صاحب، تھا منا دھمکی نہ دے۔ تھرا ہنے کنگے تا کن۔ مت بلو کھنا نہ چھوڑے، کھنا بلا۔ صوبیدار، کھڑو بھی وردی ہے، لا۔ وردی ہے، عزت تا کھنگا۔ حاضر وحید، مناگا۔ چنگا معصومیں لتاں جنگ ئے۔ وحید منا معاف کا۔ صوبیدار، ہتھیار پھر رہے۔ اگر تے چے کنگ ئے؟ خبر ہے میں کھے آں؟ ہما تے بھی ہے، نہیں تھرا موت ہے۔ اصغر صاحب، اگر ڈپارٹمنٹ ءَ تھے ڈول افسر بیاں، اے اسد ڈول نوجوان دھاڑیل نہ بیاں، بلکہ لکھیا پڑھیا آفیسر بیاں۔ اشیا کاش اے حشر موڑا بنت بھلا، انگے بینگ ہما جا گندگی آں۔ من ترا سلام کناں صاحب۔ اصغر صاحب، تئی باز باز مہربانی۔ خدا حافظ۔ اندر سوتا تھی وچو۔ یارا شودو پرو دیسا شاموشتا پمکیا داغ میں حالتوں، وہ پمکیا میں حالتوں، او جگو واشا چملالتوں۔ ہندو دوستا شودو پرو دیسا شاموشتا پمکیا بوغ میں حالتوں۔ ماما، مئے لوگ برباد کرتا۔ تو سانگی ءِ جنک مارا داد مڑائیں تھا ماسا تر دونان۔ تباہ کرے مئے لوگ۔ تھئی زندگی حق دے نہ۔ واحد، تھئی شادی ما ہچ کنائنا۔ مخلوق رقص کنت، تھئی شادی چک ماتم بی، ماتم بی۔ اے تہ گنوخ ایں، جنغی انت، جاوید دار جنوں نہ، گنوخ ہر چے جنوں۔ بجار خان، گنوخ ات چے بیدا، استیات دشمن براسے رے۔ جنے، جن بجار خان۔ ٹھیک ہے ادا، گوشائے تو گڑا جنونی۔ اوشت، میر صاحب، اوشت۔ نہ اوشتا ماما، منا باز تھا اوشتن تھا۔ وحید، ابا، من تئی گناہگاراں وحید۔ وحید، من تئی گناہگاراں۔ وحید۔ جاوید، جاوید، من تئی گناہگاراں۔ اڑے بتا ہفت نہ تئی گناہ وحید۔ اڑے منا معاف کن وحید۔ وحید منا معاف کن وحید۔ ادا سائیں، نی جاوید نمبر، جاوید در کشو، جاوید در دا چون ایلو۔